Jerzim in Nablus in the occupied West Bank may not be one of the famous landmarks of the Middle East, but for very personal reasons, it's a place that means a lot to me. My name is Sausan Kaoud, and I'm a Palestinian filmmaker. The mountain is in Nablus, a busy mainly Palestinian city. For almost 3,000 years, it's been home for an ethnic and religious group who are neither Jewish nor Muslims. These are the Samaritans. This area is my homeland. Growing up, I could see their place of worship from my balcony. I had many Samaritans as friends, and as the years passed, I often wondered what happened to them. So it was time to return to Mount Gerizim to reconnect with some old friends and meet some new ones. As in Judaism, Saturday is the Samaritan's day of prayer or the Shabbat. However, this small group is not Jewish, having separated some 3,000 years ago. While they have much in common with Judaism, Samaritans are keen to stress their historical uniqueness. Back in the 1980s, I went to school in Nablus, and there were a number of Samaritan girls in my class. I was shocked at the time to discover that many of them were already engaged to be married, even though they were just teenagers. They knew who their future husbands would be. It seems that their destinies were planned from birth. These were arranged marriages, not traditional love matches, but unions put together by two sets of Samaritan parents. With brides in short supply, some parents took out advertisement on behalf of their sons, teenagers and young men looking for a bride. At first glance, the Samaritans of Mount Gerizim seem better off than their neighbors. They have both Israeli and Palestinian citizenship, and so their movement is not restricted. But with only 800 of them, they are a people in crisis. With 3 men to every woman, their population is under serious threat. Traditional rules surrounding marriage compound the problem. This generation faces a difficult choice: to introduce brides from outside or to risk permanent decline. I filmed with the Samaritans back in 2006. At that time, it was already clear that they had a problem bringing new blood into the community, while at the same time respecting and accepting their ancient traditions. Thank you.
الام بتكون بدها واذا الام بدهاش ما بيصير هذا الاشي. الام اللي بتكون مخططه ومدبره من تحت لتحت، اذا الام موافقه صدق كل شيء بيمشي، في شيء لا حب ولا هذا. الام والاهل بيكونوا مضبين هذا الاشي وبقولوا حب. ترديش When the Samaritan women of Mount Gerizim get together, they speak Arabic and sometimes Hebrew. And when they talk, the most important topic is marriage. With a shortage of brides, some men have looked to Eastern Europe, where there are many marriage agencies. أنا لا أزال شايفة إن الزواج عندنا موضوع عائلي بحت، يكاد يكون عائلي. حكم البدل لا يزال موجود والعائلية موجودة بطريقة مخيفة. يعني الزواج بتحكم العيلة، وكثير شفت وسمعت إنه لازم شباب العيلة يتزوجوا أول، وهذا سمعته من الكل، وهذا الطرف عنا كثير واضح. عشان هيك لجأنا للأوكرانيات معظم العائلات، لأنه للصدفة ما كانش عندنا بنات كثير. إحنا عندنا بنات بس عندنا سوء في التوزيع وغزارة في الإنتاج، وهذا الوصف الطبيعي اللي عندنا. وللأسف مع احترامي للكل، في عائلات بالزواج بتسيطر على عائلات تانية. هذا عندنا بصراحة، ما بعرف رأيكم، أنا عم بحكي بصراحة، هذا الزواج عندنا هيك. ما تقولوا لي لا، هو هيك. وبعدين جربوا مع بنات الطائفة، أهليهم رفضوا وقطعوا الاتصال بيناتهم نهائي. اضطروا إنهم على الفيسبوك يعني تعرفوا على أوكرانيات وطلعوا عندهم وجابوهم، والحمد لله يعني عايشين حياة منيحة وبيعرفوا بالدين وماشيين مثل ما احنا بدنا وكل شيء تمام. يعني متهنيين فيهم احنا. كل ما كبروا عن جد كل ما زاد همهم، والجيزة عنا عن جد عن جد يعني مش معين عليهم. احنا في مجتمعنا السامري، في مجتمعنا انك ساعة بتخرجي بنتك برا العائلة، وفي شباب في العائلة بدهم جيزة. احنا السمرة حافظين كل شبابنا، يعني اذا بدي اعطي بنتي لشاب انا حافظة من هو هذا الشاب، عارفة كيف هو، عارفة من ابا عن جد حافظته، حافظة طريقة، مش ممكن ارميها على شب يعني اقول هذا نصيبها. لا، انا بفكرة بنصيبها صح. دللتك والله، طلع قاعده بدلل فيك. شوفي انا بعرف لحالي ذكيه طول عمري. شايفتي انت شكلك الفيلم يا ماما؟ تلاقيك انت حالي The video of the birth of Reem's son Munir brings back a range of emotions. On one level, it's a record of a beautiful moment in this family's life. But on another, it's a reminder of the choices that baby Munir will face one day. He has two sisters. One should get married as part of a marriage exchange with Munir's future wife. The other has limited options in finding a husband. اللي بيزوج ابني بنتي بده ابني، ما بحبش ابني هيك. انا عندي لاني بدي اضمن مستقبل ابني، او اذا هي فكرت بانسان
لازم تفكر قبل شيء مليون مرة تفكر بأخوه قبل ما تفكر بنفسه. منير عمره حالياً 14 سنة ونص، بشهر 4 بطبق 15، 23/4 بطبق 15 سنة. لما إجا منير كنت حامله على إيدك وبتقول لي إنه هو بدك تبدله على رهف وتخلي رسام، هلأ شو بتحكي؟ هلأ كمان بقول هيك، كمان بقول هيك، لأنه عنا صعب، الزواج صعب كتير، إذا ما عملش هيك الواحد بتروح على الشاب أو باخذ واحدة أجنبية. هذا إشي يعني جواب مش منطق، مش منطق إنه الأخ يركن إخوته بالزواج، يعني خلص هو يرتاح ولا يعمل إشي، خلص أنا عندي أختين واحدة منهم رح تعطيني وخلص، يعني مش لازم أفكر بحدا، أي واحدة بتجوزني بتاخذ واحدة وتعطيني بدل، لا هو كمان لازم يحب يشوف. وكل الناس برضه ماما وكل العائلات تحكي المنطقة اللي احنا فيه، بتقول انه احنا بجوزش بنتي بس مش بنفس الوقت مش تظلم بنتي عشان تجوزي بنها. اخي اخذ وحده روسيه وهي معاني، هي فلتته وراحت، بيجي اولادته يومين بالاسبوع جمعه وسبت، لكن هذا الشيء عمل يعني العائله مش مترابطه مفككه. انا ما بدي اخي ابني يعاني من هذا الشيء ورد عيد القصة زي ما بقول العجل يدور عليه الأخرى مرة. قلنا هذا الشيء بدي إياهم يفكروا فيه. ليه أنا أوصل لهذه الدرجة وأنا عندي بنتين؟ دائما إحنا طائفتنا من يوم من 200 سنة وللآن هذه المشكلة موجودة. هذا النوع اسمه صراع البقاء، إذا إحنا ما عملنا هذا الشيء إحنا بنلاقي حالنا تفككنا وضعنا. Samaritan Society's greatest fear is breaking apart. They are a close-knit community where religion and religious teaching binds young people together. The Samaritans follow the first 5 books of the Jewish Torah and believe that Mount Gerizim is a holy place of worship. ٢٠٠٣ was a turning point for the Samaritans. Their strict rules about marriage had created a population crisis, and this was highlighted by a priest, Abd al-Azim Sadaqa. They were also concerned that the small size of the community had left them open to genetic disorders. The priest changed the rules and allowed his son Waddah and other men to marry from outside, as long as their wives converted to Samaritanism. Waddah's marriage to Ukrainian woman opened the door for other men to do the same. Ukraine had several marriage agencies, all with women looking for foreign husbands. بابا يلا نقول الفاتحة تاعتني كيف شام سيما اقرا بابا قادر تيكا ديريكو مش مشفط الامونة وين قول صادق وياشر او بارك شام وين ولولام بارك شام ولولام شام ولولام سيدنا محمد قال غرب النكاح وهذا نبي يعني بعرف أكثر منه وباخذ يعني كلام الرب. أنا تحديت سمرة كلهم لمصلحتي وفكرت إنه كمان لمصلحة سمرة عشان النسبة عندنا المعوقين كثيرة لو عملتيها اسمه مناسب. واحد صديق إلي بيقول ليه ما بدك تتزوج؟ قلت إنه أنا مش معني حاليا بزواج،
أنا مفكر أجي من برا. فقال إمشي لنروح على مكتب زواج. فروحنا على مكتب زواج بعطيك كتالوج، أنت بتنقي مسموح لك تنقي 7 بنات أوكي، وكل واحدة مواصفاتها تحتيها، وهو بده يشتغل على الموضوع. طبعا أنا ما نقيتش، أنا قلت له بدي هذا الصورة خلص، حتى أعطاني صورة قال لي تفضل ورجيهم لأهلك. بصراحة شفت إشي طفلة أمورة حلوة هيك، قلت معقول هذا يعني بيكون نصيبي؟ الله كبير. Кама, يعني мне рассказал директор это, что он только когда вошел, он увидел мою фотографию первую и сказал, я хочу эту познакомиться с ней, посмотреть, как это. Он говорит, так она маленькая, может быть, она не согласится. Если она не согласится, я больше ни с кем не буду знакомиться. Мне это так как-то попало внутрь, что я говорю, ну пускай приедет и мы пообщаемся. Он приехал, мы пообщались. Родители мои согласились и поженились и приехали сюда. Я не могу сказать, что прям сильно. Конечно, это совсем другой менталитет, но я же знаю, что я еду не в Россию или там не в Украину. Я же понимала, что там совсем другая религия, страна, и что будут, что мне надо будет перейти этот шаг, и как-то все так быстро, просто отношения людей здесь, и это как бы люди хорошие, все относились хорошо, поэтому не было трудно так все, как это, все мне рассказывали, как надо делать, и потихоньку привыкла, конечно. أصبعها وكيف إنه بتحافظ على بيتها وشافوا إنها شريفة يتشجعوا إنه يجوا من برا. وصلت كأن لقيت غير أنا 14 وحدة بالجبل وبدي يجوا كل وحدة. وضح سمريتش تشورا was a first for the Samaritans. The strict rules that had been in place for centuries were changed. And many men welcomed this. Where previously all marriages were arranged, now a man could choose a wife based on free choice. A couple could meet, fall in love, and decide to spend their lives together. خطبت بنت من حلون من الطائفة السامرية، فاستمريت أنا وياها تقريبا 4 سنوات خاطب. جيت أتزوج كانت الانتفاضة متواجدة، فرفضت إنها تيجي تسكن هون، فانفردنا كل واحد راح لطريقه. قعد استمريت عزابي ل2010، بس لما خطبت لما سحبت حالي وتزوجت كان عمري 50. فأقعد لحالي بهالغرفة أروح أشتغل، وبعدين أقول لمين بشتغل أنا؟ فالواحد لازم إنه يعمل بيت. فسحبت حالي ورحت على مكتب إسرائيل بخصوص الزواج. في عنده المكتب ألبوم صور، فأنا ما التجأت للألبوم، قلت له ما بدي ألبوم، أنا أخذ أروح أنقي صورة وأروح أشوفها شيء ثاني بأوكرانيا. فقلت له أنا بدي على الطبيعة. فاتصلوا علي قالوا لي خلص هلأ أنت جهز حالك باليوم الفلاني بالتاريخ اللي بدنا نطلع على أوكرانيا. فسحبت عليه وطلعت.
شهر كامل أنا قعدت هناك. فكل يوم يجيبوا لي بنت أقعد معها أحكي لها وضعي طائفة، إحنا طائفة أقلية من نعبد من آمن في سيدنا موسى بالتوراة بجبل جرزيم. فبالآخر اللي هي بتقول لي المترجمة أنت رح تتغلب بالتنقاية. قلت لها فعلاً لأنه كلهم قصة واحدة، يعني ما بطلت أميز بين هذه وهذه. فبتقول لي في واحدة صاحبتي وبجيب لك إياها وتشوفها. قلت لها مش مشكلة. ما فكرت اتجوز، ما فكرت ولا سمعت بالخياتي على موقع هون، ولا سمرة ما كنت أعرف مين هن أو شو هن، من وين هن بالشو اسمه. بس هو إجا لأوكرانيا كان بده يجوز، وصاحبتي هي كانت تشتغل مترجمة من مخال تاع الجواز هدول. ومرة حكت لي قالت لي تعالي تشوفي هي في واحد شاب وخلو هيك وهيك وبده يتجوز. قلت له والله مش جابالي. قالت تعالي بده بس تشوفي شو عليك. روح وشفته هناك وخلص هيك. دن دلينا مع بعض. وبعدين حكى لي شوية للسومرة، ما حكاش يعني إشي كتير كتير، هيك إشي خفيف. قال لي إنه سومرة بعمله سبت وبس، يعني إشي صغير على شو اسمه. بس لا جيت هون بعدين عرفت كله هون يعني بالطور. احنا كل سنه انا وجوزي بنروح نحن لاوكرانيا على دار اهلي هناك، وكل ما بروح انا بقولوا له اذا بتشوفي لي صاحبتك بدها تتجوز هيك احكي لها. هيك بروح، هي كل مره بروح وبجيب بنات. ثلاث بنات انا جبتهم لهون للتور. جوزتهم. The Samaritans living on Mount Gerizim in Nablus now allow their men to seek marriage partners from abroad, including from Ukraine. Hello. Привет. Привет. Как дела? Хорошо. А ты как? Хорошо. How are you? How are your day? Well, it was good. I was in university, and after I was see my friends Lisa and Nastya. Ah, nice. My mother every time asks too about you. Yeah, yes. For us, I feel very good. We will see her soon. Da. Da. After we marry. After we marry you and see her. Uh-huh. Okay. So take care, okay? Your beauty. Bye. Yeah. Bye-bye. Bye-bye. نسبتهم أكبر من نسبة البنات، لذلك بتصير زي إنه كل ثلاث شباب إنهم بنت، ففيش مجال أو البنت تتزوج ثلاث شباب أو إنه فيش مجال. يعني لهيك هي القصة. أنا كنت رافض رفض كامل، وهي سلبية من سلبياتي، إنه كنت رافض رفض كامل إنه أتزوج من خارج الدين. فحاولت يعني بقدر لك 11 محاولة، عددهم 11 محاولة بقبل فشل. أحد أسباب ما إلي خوات، لو كان إلي أخت كان يمكن الوضع يكون أسهل. أنا ما في اختيارات. في عندي صاحبي اسمه إسماعيل، اتزوج بنت أوكرانية من أوكرانيا. عزمني أن أروح معه على العرس وأن نحضر العرس أنا وكمان شاب اسمه رأفت. وإحنا بالعرس واحدة بتتصل على إسماعيل من روسيا اسمها لاريسا من أوكرانيا. أنا ضرب براسي قلت ما يركي أسألها، بسألها في عندك واحدة؟ قالت لا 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 أنا بتدخلش، بحبش أتدخل بهيك أساليب بهيك زواج هيك. بس أوكي.
Я работала администратором в гостинице. Я была дневным администратором. А есть у нас в гостинице ночные администраторы. И вот одна девочка из ночных администраторов, она жила раньше в Израиле. Она прожила в Израиле 15 лет. У нее осталось очень много знакомых здесь. И они иногда как бы просили ее, чтобы она с кем-то просто познакомила из украинок. Она за это деньги не брала, то есть меня не купили, и я точно так же и не продалась. Это просто было случайное знакомство, и сразу были все предупреждены, что это ни к чему никого не обязывает, просто вот такая встреча, просто обед. How are you? Busy there, how are you? What make we have? Holiday? No, how did you go? What was the okay, but sorry, I don't know what cook for him every time. He, my stomach, my stomach hurts. Okay, so maybe we'll be judging with potato salad. Oh, good, something, something like this, I think. Yes. حتي بصراحة جربوا مع سامريات الأهل صاروا إنهم بدنا بدل وما بدنا بدل صارت صعبة الحياة صاروا على النت يتعرفوا لما شافوا إنه الأوكرانيات إجوا هون وصارت الحياة معهم سهلة وجي قالوا من جيب والحمد لله بقدر لك أنا مرتاحة معهم ما أظني لو سامرية أرتاح ابني الوصاني الأخذ هاي عمل علاقة مع بنت من سامرية أهلها رفضوا نهائياً ليه ما عندوش بدل بصراحة الماديات بحبوا السامريات إن يكون المادية تكون كتير مشان بنتهم ترتاح دائما هيك انا وياها بنشارك بعضينا يعني فيش عندها انه هي فيش انه هي مرة ولازم تشتغل بس بالبيت انا لازم اساعدها وهي بتساعدني وانا بساعدها والحلو فيها تعرف شو انه هي اكثر شيء يعني انه بيعجبني فيها قبل ما تفكر بحالها بتفكر بالبيت بالظهريات هيك الساعة واحدة تنتين نخرج من كذر انا وياها دائما بنكذر بنروح لنا محل بس ايوه بنروح محل بنروح عند اصحابنا هيك طريقة تعرفي على ناس كانت عبارة عن مفاجأة وعبارة عن حظ شفت هاي البنت خلص فات قلت نس حتى كنت طالع عشان بنت شفت هاي البنت نستني كنت طالع عشان بنت طالع علشان اشي اسلوب حكيها ما كانت تسأل قدي معك مصاري كانت تسأل شو بتعمل يوم السبت شو بتشتغل كيف حياتك كيف اهلك انه حكيها كان موجه عشان تتعرف عليك كشخص وهذا الاشي لفت لي انتباهي لا هي بدها تعيش بدها تتعايش فما اعتقد هذا الاشي حظ يعني اشي جاني حظ اكتر من انه انا كازانوفا يعني انه انا رايح شفت بنتي منيحة وهيك انا بعتقد انه حظ هذا الاشي كان معاي بالنسبة لي نو نو السلام عليكم السلام كيف حالك؟ بس منيح تمام تمام what is kitchen in Arabic? I forget. Matbakh. Da. Matbakh. What is a good night in Arabic? Tisbah leher.
What I know? Car, سيارة. سيارة. كي مفتا. Да. Ice cream, пуза. Да. What is روح? Go. Да. يلا. Давай. يلا давай. How these women from Ukraine were adjusting to life on Mount Gerizim. They are a long way from their own families, and maybe it was a culture shock for them. Когда я первый раз сюда приехала, для меня так это необычно было, потому что здесь другая как бы культура, другие традиции, менталитет людей. И я когда сюда первый раз приехала, ну, мне хотелось как бы побольше узнать всего о самаритянах, как они живут, да, вот о их традициях. أنا تأخرت في موضوع جيزتي لأنه كان عنا قلة بنات كتير يعني وحاولت مع كم من بنيت ما مشيت الأمور معاي فيوم من الأيام كنت قاعد على الإنترنت وشفت مرتي على الصورة أعجبت فيها فضلتني يعني إنه عملت لها إضافة صداقة ووافقت وهيك بس مرت علينا فترة إنه إحنا كأصدقاء نحكي يعني كصحبة بس كنت حاطط إنه في بالي إنه خلاص بهذه البنت وخلاص ما فيش غير هيك وأهلي كانوا معارضين إنه يعني أروح على أوكرانيا كانوا بدهم إنه أخذ سامرية يعني حكت مع أهلها قالت لي بدنا خلاص زيارة تيجي لعنا عشان تتعرف على أهلي طلعنا على بلدها وقعدنا مع أهلها وتعرفوا علي وتعرفت عليهم ووافقوا طلبتهم يعني من عندهم وافقوا أهلها واتفقنا إنه نعين جيزة في أوكرانيا عيننا جيزة العرس بأوكرانيا الصفرة الرابعة سافرت عملت عرس وأخذت معي أهلي أمي وأختي قلت لها في لسه أخرى عرس قالت لي في أخرى عرس يعني استغربت قلت لها اه في اخرى عرس لاهلي انه هو بده يكون عندنا هون في البلد تبعتنا
думаю, что моя дочь, ну, хотелось бы, чтобы она была счастлива. Мы, конечно, очень скучаем за ней, потому что она родилась в Украине, выросла там, мы любим ее. И, ну, сложились так обстоятельства, что пришлось, да, и это был ее выбор. Так что мы не стали так бы противоречить, да, ей. И, ну, там посмотрим. Будем видеть, как будет дальше. Мне нравится, семья у них очень хорошая. И у него безумно хорошая семья. Я безумно рада, что попала именно в его семью. Сестры, братья, я чувствую себя здесь очень комфортно. Ну, вот как моя родная семья уже. Я без них уже никуда. И мне как, не знаю, на меня от маму, папу. It's clear that new Samaritan brides are doing their best to integrate into what must be a very different way of life. But what about traditional Samaritan society? What does it think of the new arrivals? يعني بنشبهها للهوا مش رئيسة ولا شيء لحد هلا ولا وحدة اجت ورجعت 65 لما الشاب عندنا بصير عمره 35 وبيأس بيبقالوش مفر كان بنجبر ينزل على اوكرانيا مثلا في مستراد هناك محل بيروحوا بيجيبوا البنات وقعدوا بيصيروا مثل التجارة هي كل هالبنات نقي البنت اللي بدك اياها مش تصور يعني انه شيء مش خفيف صعب عليهم صعب على هدوك وصعب علينا بيبقى مثلا عندنا كسدان مش كسدان يعني مسكين ناصح شويه او مش بيتعلم او مش بلحلح بحس حاله انه ما في شيء واقف لطريق مسدود مجبور ينزل ويجيب بفضل يجيب من اوكرانيا بعد ياس ولا يضل بلد بغار مجبور يقبل فيها ومع الاختلاط تيجي المحبه وهيكل شوي شوي بصير حب بيناتهم وبيعيشوا بكونه العروس عندنا الأجنبية بيجي واحد سامري بتبناها بقول أنا أبوها وأنا مسؤول عنها بكل إشي بيشاوروا بيسأل عادي أما بذكروا الأجنبية ما بذكروا أهل العروس بس أهل العريس بذكروا للأجنبية أما للي مننا بذكروا بيعرفوا يعني شو أساسها الكتاب بحطوا متأخرها ومتقدمها قديه للعروس يعني الكاهن الكبير بحكم على متأخرها ومتقدمها بحطوها متأخر ومتقدم متجوزة شكل والعزبة شكل Thank you.
то, что я увидела, это все красиво, это все ну, необычно и красиво. Хотя в Украине, возможно, тоже так же люди живут неплохо, тоже есть такие дома, и не сказать, что мы там живем, ну, не все, конечно. Но так как я вижу сейчас, я тоже не могу сказать за всех, но то, что я вижу, мне очень нравится. Я была в таком хорошем шоке. Time with the Samaritans of Mount Gerizim has come to an end, though I know that we will always keep in touch. Everyone I met was warm and welcoming. There were no walls placed between us. What I learned the most
was that marriage can mean different things to different people. In this case, it's about community, but also about the survival of a religious group that has existed for many centuries. But to end with, it's only fair to give the last word to Mubarak and Yulia, who we met on their wedding day. Now they are three. The arrival of their baby boy is much more than a happy family event. It's one small step in the survival of a whole community.